پانلیستان گشتبونا برچیبونا گلری بو آگاهین درست و هولین هن حکومتان بو سینورکرنا گشتنا وان گفتگو کرن. او زنجیرکا زورداری پریوه دبن. لجهن رنگ ام وکو جهن دموکراسی لبنیرین. جهن کو بلاف کرنا آگاهیان آلاوین پرانسیپین حکومتین وانن. او یک روشی گلک دجوار دکه و هندک جارا مترسی لسر کم کرنا نوچان درد خپیش. باواکی بربچاف چکدا کرنا آگاهیان دردکه و هوله لگور جون لانسین ریوبری جیبجیکار دسته یا ریوبری وشانگری BBG. بنێرە لە تشتێن دەبن و ژە کرێملن تێن ئەو پێتری گوتارە سەختەیە ئەو پێتری استراتیجیەکە ji بۆ دیارکردنا و tiştek wiha rastî li ser erdê nîne rastî li seranserî cîhanê rûpirûyê dijwariyan dibe û ji aliyê van rejêman ve hûn dibînin ew niha li Tirkiyê jî dibe. Hefteya borî rêxistina peyamnêrên bêsînor lîsta xwe ya sala 2017 azadiya rojnamegeriya cîhanî belav kir. Rûsya di radeya 148 de bû ji nav 108 welatî. Rêxistin dibêje ji sala 2012 ve tezgehên serekeyîn nûçeyan an ketine bin kontrola hikûmetê an jî hatine ji nav birin. Tirkiye bi 4 pileyan da ketiye bû 155 di heman lîstê de. لگور فریدم هاوس که رخصتنک آلیگرا دموکراسیه ده 13 سالان دا آزادی روزنامه‌گری جهانی د لاواسترین آسته یک جسدمان اوه گفین نول روزنامه‌وان و دزگه مدیا لولات مزن دموکرات. نه تنها زور ام جیهان بینن امریکا او ایدی زورتر ببه ام امریکا بینن جیهانه جبر کشو هوا مهینها او نه تنها کشه یا سه و مترسیه او مجارا ریزگردنا روزنامه‌گریه. سروک دونالد ترامپ مدیا وقت دجمنا خلق امریکا تین زمان و هندزگه مدیا با وشاندن نوچین سخت تمام باردکه. پیامنیرین بسینور گوت ایریشا ترامپ او هاندریا سرکرده این درین جیهان دیگه که دزگهین خوین مدیا بن پی بکن. ته برسوا هن پرساندا کاده دنگ امریکا به عالی بمینه و نبه دنگ ریوبریا ترامپ لانسین گوت دوی خلقزانه به که بیوانین دنگ امریکا رینادن که تشتکی وها ببه.